زاش فراس ما زاش بزوج بون ده هو بحاجة كتير بيا تاني تمكيز تمكيز كي أزغو مياس سبعين كار ديميج مياس أي سرجري باز غوس بيرلايز باز غوس بيهت فيكسي جوي مياس زانج بيهت مياس زانج مي كلام كارن كيا أمي هلا أزغو مي تراوجي فيكسي جوي بات أزغو بس شهر ورجش كارن تاني أزغو مي واريا بينفيت واريا فوصل سكار كام سبحان الله بانو أيار مياس جو كوريز بهاي شم مياس أي موج بزرگی بیشتر خاندانی دی پیش بیشتر بیشتر پانو پان تو بازوسی های چانه کمی کارم دن میاسوسی های کارخان چلاو میاس کرد بی وای میاس کرد بازگو پر گورنمنتس میاسو کمی سلوان تو میاس کرد بی صحیح میاس کرد وای میاس پرو وای کارخان تو باشی دایر پورت درواز پورت کھڑی چاوکار گارن تو شکر پروردگار است کن تو میاس نفر تو ور کام کارن یه جات آخر تاس بوش چالو کرمی دس کیا دیگه از کی باشوس واریا اصول دوست بی امسی بور ناشد بوئی گسن کیا صبح ناشد بوئی نیران کار کھانا پر شام ناشد بی واپس آسن بینا شب آسن بجرد بیمار تو یا صحیح ہے مگر واریا اصل پھیٹ ہو دوست بوئی واریا پھیٹ اصل امسی مگر وی ناشد باسن پانم پانمی بیمار کیا کیا جی کوڑی زہز آس اور کوڑی زہز میں سات گری شاہ دو گری شاہ مگر شکر پر بھائی کیا جی یہ موجب سوچ میں بکر واریا یہ موجب سوچ میں نا مشپانا واتھن وہ آئی پی ایل ہے میں لکن تین یہ بھائی بینش یہ امی حساب یہ پتھر پیمت یا اندر کن بہت تمہن تز یہ پہ نبر نیر تمہن پز نہ ہمت ہارن کی کیاز کہ زنگ رائے سور زنگ رائے سچ تیل تہ زنگ اس نڑو سی واریا کی انسان کرت صبح وتھن اصل پہ کام پاکار پنو کر پرواہ چھ خدا ہے سارے بہار رد بہار اس تمہن تہ أكسي جاي مغسي بيهت كيا، أندر كاي مغ بيهو كيا، يوم سامجو كيا، أشون طاقة توشو واريا طاقة. يه ياچ مين بين تو مين وايد تبيه، كي تمان بايز نتكسي جاي بيهون كيا، تمان تبايز تي بور نير نيابر، يس بور نمهر هما تيم تيم هري يس بور هما كيا. تيم مسوش يس مكلي مكلي وكار كيا يس زندگي چو واريا زيت، دنيا چو واريا زيوت، تمان تبايز تي بور كار بار بانو كار. بياچ تبي يتي وانن، پنين دوستن پنین بائن پنین بینین یت پہ مے کر محنت یت پہ مے کر ہمت میس کارخانس مجھ سے ونکن نفر ٹور پانچ پنہ روپیہ دہ زینان میکس تہ زینان میون عیال تہ پکن پن عیال تہ پکن اہس ورزش ضرورت اہس اندر کن چھ بہن کی کیاز عیال بار اڑ کیاز کہ اڑ اکیلا تہ سوچن کی بس اکیلا کیاز کہ بس سوچن یہ سا یہ بس ہو تمہن پہ پنہ پنہ خاطر تہ گرک خاطر نبر نیر کاربار کر یہ پہ مے ہمت ہار یت پہ پہ ہمت ہارن کی بیس بہ یہ ونان پنہ دوستن پنہ بائن پنہ بینین یت پہ مے کر محنت یت پہ مے کر ہمت میس کارخانس مجھ سے ونکن نفر ٹور پانچ پنہ روپیہ دہ زینان میکس تہ زینان میون عیال تہ پکن پن عیال تہ پکن تو یہ ون گورنمنٹن دتمت بینفٹ واریا اصل لون دمت سانہ خاطر لکو یہ سا یہ افسرو ملازمو دمت سانہ خاطر واریا اصل مطلب لون اگر کان تہ کام آس کر تمہ خاطر گھن تم پان سی یہ سا ناوت پنہ پن تم خاطر گھن تم پان اصل پہ تیار کام کر خاطر تمہن چھ پرواہ کیاز کہ اہس ورزش ضرورت اہس اندر کن چھ بہن کی کیاز عیال بار اڑ کیاز کہ اڑ اکیلا تہ سوچن کی بس اکیلا کیاز کہ بس سوچن یہ سا یہ بس ہو تمہن پہ پنہ پنہ خاطر تہ گرک خاطر نبر نیر کاربار کر یت پہ مے ہمت ہار یت پہ پہ ہمت ہارن کی